دا، میݙے سامݨے اے ناں مار ݙتا۔ حالی انتظار اچ ٻیٹھے ہو، نسل آباد ہووے حسین دے عزاداراں دی۔ بسم اللہ کراں۔ آہدی کھڑی اے، پچھ شمر کولوں کیوں لٹیا ہس ادھے داج میݙی دھی کبریٰ دا، میݙے سامݨے اے ناں مار ݙتا۔ بابا میݙی دھی صغریٰ دا، میں آہدی رہی آں نہ مارو۔ او اینوں موت اکبر دی کھا ڳئی۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ عزادار دے دل دی حسرت پوری ہو ڳئی ہے۔ ہݨ اوندی حسرت پوری کراں جیڑھی شام وچوں ٹر آئی ہے۔ عزادار حسین دا خادم بھائی نے صف عزا وچھائی ہے۔ میرے ستویں بادشاہ دا تابوت آوݨا ہے۔ مالک تیری توفیقات خیر چ اضافہ کرے۔ سید ہو کے منت کرینداں، تیݙے کول ذاکر ہی چنڳے آئن، عزادار ہی ڈھیر سارے آئن۔ مجلس مک جاوے، خوش نہ ہوویں، پھر پوویں تے بھیݨاں نہ رلاویں، پھر پوویں تے دھیاں نہ رلاویں، کالی چادر ڳل اچ چا پاویں، شام والے پاسے منہ کر کے آکھیں، محمد دی دھی، ماواں دھیاں راضی جویا ہے۔ آکھیں میں تاں کوشش کیتی ہے، تینوں تیری اولاد دا پرسہ ݙیواں۔ مرحبا، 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 نسل آباد ہووے، لکھ بسم اللہ کراں، نسل آباد ہووے۔ حسین دے عزاداراں دی نسل آباد ہووے۔ عزت علی دی قسم ہے، اسے ڳل توں روندے ہاں، قدردانو، جیندا گوشت ہݙیاں زندان دا قید خانہ کھا ڳیا۔ اڄ اس غریب دی مجلس ہے، اساں کیوں روندے ہاں، کیوں ماتم کریندے ہاں؟ منبر دی قسم ہے، اس ڳل توں روندے ہاں، قدردانو، قید اصول ہے، جیندیاں تک قید ہوندی ہے۔ اسے ڳل توں روندے ہاں، جیندا ماتم ودے کریندے ہاں، اوندے مرݨ دے بعد ہی کائے نہیں لہائے۔ مزدور ودا دوڑدا ہے، محمد دی دھی پئی آہدی ہے، کوئی تاں آؤ ہا۔ اللہ مان، اللہ مان بھائی، اللہ مان بھائی، کربلا پئی بݨدی ہے، مجلس کربلا پئی بݨدی ہے، نسل آباد ہووے۔ حسین دے عزاداراں دی نسل آباد ہووے۔ حوصلے نال سارے مکان شامل ہوئے۔ مینوں حسین دے ذکر دی قسم ہے، قدردانو، 22 رجب نوں زہر ملی ہے۔ قدردانو، سݨدے رہندے ہو، میݙا ستواں امام نہ اٹھی سڳدے ہن، نہ ٻہہ سڳدے ہن۔ قدردانو، کرو سوال، سیدزادہ، میݙے امام دی مجبوری کیڑھی ہئی؟ منبر دی قسم ہے، ایہو مجبوری ہئی، جݙاں ٻہندا ہئی، سلاخاں بوسے ݙیندیاں ہن۔ زہر جو ملی ہے، بھاویں بوسے ݙیندیاں رہیاں ہن۔ اللہ مان، اللہ مان، اللہ مان بھائی، اللہ مان بھائی، نسل آباد ہووے حسین دے عزاداراں دی، نسل آباد ہووے حسین دے عزاداراں دی۔ منبر دی قسم ہے، سلاخاں تے منہ رکھ کے آہدے، رضا، مینوں زہر کھا ڳئی۔ اللہ مان، اللہ مان بھائی، اللہ مان بھائی، اللہ مان بھائی، نسل آباد ہووے۔ حسین دے عزاداراں دی نسل آباد ہووے۔ ہݨ جیڑھا میں منظر پیا ݙیہداں، میں سوچیندا کھڑاں، میں اڳلے ویݨ پڑھݨے کیویں تے تساں برداشت کیویں کرݨا ہے۔ مینوں حسین دے ذکر دی قسم ہے، زہر ملی ہوئی ہے، دروغے دو ݙیکھ کے آہدن، ظالما، اڄ تاں لہا۔ سید آہدے، ظالما، 14 سال گزر ڳئے۔ صدقے، صدقے بھائی، صدقے بھائی، تہاݙی نسل آباد ہووے۔ سوہݨی، سوہݨی مکاݨ پئے ݙیندے ہو۔ سید آہدے، اڄ تاں لہا، حوصلے نال بھائی، حوصلے نال مکاݨ شامل ہووے۔ سید آہدے، ظالما، اڄ تاں لہا۔ ظالم آہدے، کنوں ویندیں؟ سید آہدے، گھر وینداں۔ حرامی طعنہ ݙے کے آہدے، ݙسا، تیݙا وی گھر ہے؟ سید آہدے، ظالما، میݙا او گھر ہے جتھے امامت رک ویندی ہے۔ سید آہدے میݙا او گھر ہے جتھ نبوت رک ویندی ہے۔ جیڑھے دھیاں دے پیو ٻیٹھے ہو، ظالم آہدے کیوں ویندے؟ سید آہدے اولاد نوں ملݨ ویندا۔ ماتمی ٻیٹھے، اولاد دا نام ہے، کتا آہدے ݙسا، تیری وی اولاد ہے۔ سید آہدے نہ روا، میݙے 18 پتر ہن، میݙیاں 19 دھیاں ہن۔ ظالم آہدے ملاقات نہیں ہے، سید آہدے 12 گھروں ٹرے، آہدن نہ میں جو آئے، نہ بھیݨاں دو ڳئے۔ اللہ مان، اللہ مان، کربلا پئی بݨدی ہے مجلس، نسل آباد ہووی۔ حوصلے نال جتنے ماتمی ٻیٹھے ہو، نسل آباد ہووے۔ شامل ہو، آخری ویݨ کراں تے میں سلام کراں، سردار دا تابوت منگاواں۔ میݙا امام پیا آہدن، ظالما، میݙے 12 پتر گھروں ٹرین۔ سید آہدے نہ میں ݙو آئے، نہ بھیݨاں دو ڳئے۔ میݙے ٻچڑے دیواراں سمائے ڳئے۔ ظالم آہدے میں نہیں لہا سڳدا، انتظار مک ڳئی ہے۔ سید آہدے ظالما، میں تیݙا قیدی ہاں۔ امام نے نعرۂ تکبیر بلند کیتا ہے، اکبر دی رین نہیں مکی، زنجیر زمین تے آئے۔ صدقے بھائی، صدقے بھائی، صدقے بھائی، عزادار دا دل قبر حسین ہوندا ہے۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ جتنے ماتمی ٻیٹھے ہو، کوشش کرے، سالار صاحب میݙے سردار دا تابوت ہی لے آؤ تے میں آخری ویݨ ہی کر ݙیواں۔ کوشش کرو میݙے سردار دا تابوت لے آؤ تاکہ ہر عزادار ݙیکھے بھی سہی، مکاݨ بھی ݙیوے۔ تساں اپݨی توجہ میرے آلے پاسے کرنی ہے۔ جتنے قدردان ٻیٹھے ہو، ممبر دی قسم ہے، رضا دا بابا والا ہے۔ قدردانو، جݙاں امام پہنچے، رضا دی ماں دی کیڑھی حالت ہے؟ عزت علی دی قسم ہے، ہک چھڑی چائی ودی ہے۔ دھیاں دے چوگردوں انج پہرا پئی ݙیندی ہے، جیویں علی دی دھی 11 آلی رات آہدی کھڑی ہے، سب وجہ تہاݙے سماوݨ آلا ٹر ڳیا ہے۔ ماتم ہر بندے دا حق بݨدا ہے، جتنے ماتمی ٻیٹھے ہو، میݙے سردار دا سلام ہی کرو، ماتم ہی کرو۔ جتنے ماتمی ٻیٹھے ہو، ممبر دی قسم ہے، روندے کیوں آ؟ ماتم کیوں کریندے آ؟ اسے ڳل توں روندے کھڑے آ، مرے کوئی قیدی، ہوئی اوندا میت چویندا ہے، دنیا دا دستور ہے، اوندے میت نوں گھن کے، ہائے او وطن نوں آہدن، بھاویں ہووے وطن توں دور ہے۔ سر دا پرسہ پڑھائے، کیوں روندے؟ اسے ڳل توں روندے آ، رہیا رلدا میت، او دوپہر تائیں نہیں آیا کوئی مزدور، ہتھ پار دے بعد ہک وارث آئے، جیڑھا مرد نہیں مستور۔ ڈاکٹر صاحب جے روندے پئے ہو، غریب توں غریب بھی مر جاوے، اعلان ہوندا ہے۔ حرام زادے جیڑھا اعلان کیتا ہے، ہس ہس کے آہدا ودا ہے، 25 رجب، ہائے او وقت صبح دے بغداد چوں کڈھیا، آہدا ودا ہے کوئی قیدی مر ڳئے۔ ماتم امام۔ ماتم کر کے مٹیاں۔ بسم اللہ کراں۔ ماتمی ماتم تاں جڑ ڳئے۔ کوشش کرے سر دا پرسہ پڑھے۔